سلام و احترامات. دیگه بیگاه ساعت 8 بجه شوه، همیته برو بر شدیم، گفتیم راستی ایر که ویدیو نشو میدیم، یک استه هسپیتال نزدیک خانه از مویه. بر شدیم که یک لحظه بیگاهی پوری بروی قدم زیدو، یک هوای تازه. پورا روز د خانه منده. ای هسپیتال است دیگه. تمام جای اینجا ترکیه. نمی‌فهمم کیفیت ویدیو چی رقم بایه یا نه دیگه. دیگه مو بر شده که برادر بک واک کدو بوری به اصطلاح. اینجی البته از بغل سرک دیگه تیر موشی، شاید غرغوری موترا باشه دیگه. اینی دفترها منجی که است مربوط نمزی هسپیتال، باز بخشای شی ده اینجا است. البته یگو دفتر شی، یگو مزینی شفاخانه. ای شفاخانه که است، ای جای کونیش بود. باز د پس پشت ازی اینی منطقه شی نو جور شده که د آینده ای شفاخانه که است، ای هسپیتال می‌تونه خیلی مجهز و جالب باشه دیگه که د هر بخش اینجی می‌تونه دکتر داشته شه و قرار چیز هم اموتر است. امی نو شفاخانه که پس پشت جور کده، می‌خوایه که او بخشا و چیزایی که ده ای شار نبوده، همونا رو ده اینجا انتقال بدیه و تا تکمیل شنه دیگه. یک شار مدرن می‌تونه ای باشه که یک شفاخانه خوب داشته شه، شاپینگ سنتر خوب داشته شه، برادر ده ترین استیشن نزدیک باشه و خط ترین داشته شه و چیز داشته، بس ترانسپورت چی، خلاصه از چیز باشه، آسان باشه که ای شارم، ای جایم اموتره دیگه، هم خط قطار داره و هم خط بس ترانسپورت چی. خلاصه در کل دنمارک بسیار خوبه. مو د واکینگ بر شده دیگه. البته تاریک است، کم کم معلوم نموشه سه. یعقوب هم دل شی د فساد بگمانی، معلوم نمیشه روی شی. معلوم نمیشه. دیگه انا یعقوب، یعنی یعقوب. ای دیگه عادت کده، بی موزیک نمیشه. های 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 های. استاد هم نشین. اره استاد نشین، استاد اگه شونی قارشمه دیگه ره. البته ترکیه دوستا، دیگه زیاد نمی‌خوایم ویدیو رو دور دراز کنم دیگه. باز انشالله با دیگه ویدیوها دروشنیگی.